وهنا ينتهي درسنا يا تلاميذي الأعزاء. من لم يفهم الدرس سأعيد شرحه له، ومن لم يفهم أيضا سأضيف حصص إضافية مجانا من عندي لكي تفهموا، ومن لم يفهم أيضا سأستضيفه في بيتي وأقدم له الشاي والقهوة والكاوكاو، وأبذل قصارى جهدي لكي تفهموا يا تلاميذي الأعزاء. الأساتذة في الجزائر. أنا خلصنا الدرس، شكون ما فهمش الصبح باه نفهمو؟ أنا أستاذة دهمانية انت ما فهمتش، إلا خاطر ما قريتش عندي les cours. اروح سجل عندي les cours دوك تولي تفهم. أنا ني فاهم يا أستاذة، ني فاهم. انت هانية حاجة باينة بلي تفهم الدرس، على خاطرك تقرا عندي les cours. كل ما جيتش تقرا les cours عندي دوك تولي مبغل كي الدهماني، وعندك تحبس من عندي les cours، نفلقك في التقويم.